سنڌ ۾ امن امان جي صورتحال بهتر ڪرڻ جي لاء فوري انتظامي فيصلن جي ضرورت آهي، گهرو وزير ضياء لنجار جو چوڻ آهي آء جي سنڌ جي مقرري ۾ دير اتحادي معاهدي جي ڀڃڪڙي آهي، گهرو کاتي جي سنڌ جي وزير ضياء لنجار جو چوڻ آهي آء جي سنڌ پوليس جي لاء نالا چار مارچ تي موڪليا هئا، گهرو کاتي سنڌ جي وزير ضياء لنجار جو اهو به چوڻ آهي. اوهان کي ٻڌايان پيا 20 مارچ ٿي وئي آهي پر وفاقي حڪومت آء جي سنڌ پوليس جي مقرري نه ڪئي آهي، ضياء لنجار جو چوڻ آهي گهرو وزير چيو ته غير ضروري دير سان امن قائم ڪرڻ لاء ڪوششن کي نقصان ٿي رهيو آهي. سنڌ ۾ امن لاء فوري انتظامي فيصلن جي ضرورت آهي، گهرو وزير ضياء لنجار جو چوڻ آهي. گهرو وزير ضياء لنجار چيو ته سنڌ ۾ امن ۽ امان جي صورتحال بهتر ڪرڻ جي لاء فوري انتظامي فيصلن جي ضرورت آهي. سنڌ جي وزير ضياء لنجار چيو ته آء جي سنڌ جي مقرري ۾ دير اتحادي معاهدي جي ڀڃڪڙي آهي. آء جي سنڌ پوليس جي لاء نالا چار مارچ تي موڪليا هئا. گهرو کاتي سنڌ جي وزير جو چوڻ آهي 20 مارچ ٿي وئي آهي پر وفاقي حڪومت آء جي سنڌ پوليس جي مقرري نه ڪئي آهي. غير ضروري دير سان امن قائم ڪرڻ جي لاء ڪوششن کي نقصان ٿي رهيو آهي، گهرو وزير ضياء لنجار جو چوڻ آهي.